من دے نہ کبھی بن لے نہ کبھی من دے نہ کبھی بن لے بہت آئیو مات مدینے میں بیمار و حشاق و نفی دس ہن ماتھی دس چاک و مدینے میں بیمار و حشاق و نفی خاول دیدار کرائی اچو چھو دیر کیو تھا دم نکرن خاول دیدار کرائی اچو رب جی نالے تیرا آئیو حلی رب جی نالے تیرا آئیو حلی ہکڑو اکلا مدینے میں بیمار ہچار کو نتی دس ہند ماتھی دس چاک مدینے میں بیمار ہچار کو نتی دس ہند ماتھی دس چاک مدینے میں مکر مرز لگر آہے بیو کو اے حکیم نہ مرض لہی سگھندا مکھ مرض لگل آئے جو کو اے حکیم نہ مرض لہی سگھندا اے حکیم نہ مرض لہی سگھندا فکر جو ما جلوہا مہدو فکر جو ما جلوہا سجیا ہے دوا اللہ جے دل بر جے دردی ہر مرض سجیا ہے دوا اللہ جے دل بر جے دردی اللہ جے دل بر جے دردی جگر پھاڑے تو اچے دل ہاں جگر پھاڑے تو اچے ہر ہکو غم ناک مدینے میں بیمار ہچاک مدین دس ہت ماتی دس چاک مدینے میں بیمار ہچاک مدین دس ہت ارمان چیو حاجی مکھنا تو جو علاج جو آہ
من دے